ئێرە سەری سەدا چیای بجیلەیە. ئەوە دوسێ ڕۆژەکە ڕاستی بەفر ڕاونەستا لێرە، ئەمەش تەگە برادرە پێ خۆش بوون ڕاستی هەڤڕۆکە بینە ئێرە. هەمە هەندێک چا بۆ خۆی ناتۆف چینەوەی سیاحەچ بینە ئێرە و عایلی مەشی شەڵی پەڕێکە بێنکە دێتە ئێرە و مە پێ خۆش بە ڕاستی بینە ئێرە جەوەکی بۆ خوارگیرن، ڕاستی گەلێکی خۆش بوو. ئەنگوشار بەفرانێ کرد کوب و سارما بیان. خودێ باش بە ڕاستی سەرمانە بوو، چونکە ڕۆژە دیار ڕۆژە بە دەرکەت، ڕاستی جەوەکی خۆش بوو، ڕاستی شەڕەکی پەسەبر بوو. ناخودە ئەف ساڵە گەرەک ڕاستی هات بوو لە ساڵێ چۆی، ساڵێ چۆی تات بەس یەکسەر ڕەشە بوو و ناکەتە سەرێک، بەس ئەف ساڵە ڕاستی گەلەکە هاتە باش بوو الحەمدللە. کانی تشتیش دپەقن ئینشاءاللە، چونکە پار ڕاستی کانی تشت نەپەقی بوو لێرە لە بە حەیوانات و تشتە. ماڵە باپیرینش بە خۆ تێنە ئێرە هاوینە، تێنە ئێرە زۆزانە، حەیوان تشت هەیە، ڕاستی کانی و تشت نەبوون، بێ ئاوی بوو. خودێ ئاف لە بجی لێ ڕاستی ناپەت هانکەرە بۆ ئێرە، بەس ئەف ساڵە الحەمدللە بەفر و بارانەکە باش هات، ئینشاءاللە کانیش بێ پەقینە دێ ئەف ساڵە باشتر بێ ساڵێ چوو ئینشاءاللە. ئەوە پشتە دەرکەوێتن ئەوە کو سوارە گەشتنە ئێرە؟ بۆ خودێ دوینێکە ڕاستی ئەمە هات بووینە ئێرە، بەس ڕی هەمی قەپاس ببوون، بەس سیارە تش هاتبوون گەلێک بەسەکەنەوەی دەبل ئەکسونەوە هاتبوون ڕیاش. خودێ هەڤڕۆکە باشە الحەمدللە، یعنی هەڤڕۆکە ڕۆژ هات بوو دەرێ بزە بەفرە حەلیە لە دوینێکە باشترە.